و فرمان کن کہ یا رسول، ترا اے گپانی حکم کہ دیگ بوتگاں، اے تمامیں فرمان، اے تمامیں قانون سنت اللہ فی الذین خلوا من قبل، ہما راج و قوم و انبیاء و رسولانی تہا کہ گوستگیں دور و زمانگاں بوتگاں، مئے رواج و مئے قانون ہمے بوتگ۔ و ہمے قانون ءَ گوں تو و گوں تئی امت ءَ ما رفتار کن۔ ولن تجد لسنت اللہ تبدیلا۔ و تو اللہ ءِ سنت ءَ، سنت یعنی رہبند، قانون۔ اور تو نہ گندے کہ اللہ ءِ قانون جاہے پرشتا و جاہے چھٹی کنگ بوتا و جاہے کسی، نہ، اللہ ءِ قانون راستیں، یک زہمے کہ وتی پیما روان ایں، کسی کہ وتا چہ اے رکینگ لوٹیت یا کر بی، اگر نہ ہمے پیم کہ اوشتاتا اے زہم بغیر تکلیف آئی سرا سندی۔ و اے بشارت کہ دیگ بوتنت پہ آخرت و پہ جنت و پہ نعمت و پہ جہنم و پہ راحت و زحمت، اے تمام چیز، اے بنت قیامت ءَ۔ یسألک الناس عن الساعة، شو گڑا ہمے قیامت کدین بی؟ نیکین ءَ را وتی نیکی ءِ مز، بد ءَ را وتی بدی ءِ مز، جنت و جہنم و فلان۔ یسألک الناس عن الساعة، مردم ترا چہ قیامت ءِ بابت ءَ کہ جست کنن، قل انما علمها عند اللہ، تو بگو اے چیز ءَ من نہ زاناں۔ ہمے یکیں خبرے و ہما کہ ما المسئول عنها باعلم من السائل، آ کسا کہ جست کنگ بی، آ چہ جست کنوک ءَ گیشتر نہ زان اے بابت ءَ۔ یعنی ہنچو کہ جست کنوک نہ زانت، ہما را کہ تو جست کنے، آ ہم نہ زانت۔ تو چی زانے؟ لعل الساعة تكون قریبا، بلکہ قیامت ءِ دمان وقت ءَ وتی سرا اوشتاتگ، بلکہ نزیک۔ آئی واسطہ تیار بہ بے بس۔ کدینے آرا بلے۔ و چونایا من مات فقد قامت قیامته۔ کسی کہ مرت، پر آئی قیامت شروع ہے۔ حساب و کتاب و برزخ و قبر ءِ کشادگی و تنگی و اے تمام چیز پیدا ہے۔ ان اللہ لعن الکافرین و اعد لهم سعیرا، و اے مردم کہ کفر ءِ راہ ءَ روک، اللہ ءِ لعنت انت آیانی سرا، و اے ہر کبے با اللہ ءِ لعنت انت آیانی سرا، و برایاں اللہ رب العزت ءَ تیار کرتا جہنم۔ سعیر ہم جہنم ءِ یک نامے، سعیر ءِ معنی آس، پیلوشوکیں آس۔ و اے کافر و ہما کس کہ کافرانی برابری ءَ، کفر، شرک، نفاق، اے درا یکیں چیزاں۔ پہ جہنمی بوگا اے یکیں یعنی درجہ ءِ چیزاں۔ اے ہر سئیں عملانی مز جہنم ءَ۔ گڑا چے بی؟ خالدین فیہا ابدا۔ و اے مردم، اے کافر من جہنما جہمنند بنت و جہنمی بنت ہمیشہ۔ لا یجدون ولیا ولا نصیرا۔ و قیامت روچا یا جہنم تہا اے نہ گندنت پہ وتا ہچ پیمیں پشت و زورے و مدد کنوکے و کشا اوشتوکے۔ ہچ کس آیانی واسطہ نہ۔ ادا پہ کفرا سکین دیوک بازیں، بلے من ہستوں، من گونوں، اودا کس گون نبی۔ یوم تقلب وجوہہم فی النار، آ روچا کہ آیانی دیم جہنم ءِ آس و اشکر و انگرانی سرا پشت و دیم کنگ بیت، برے اے طرف لیٹینگ بیت، برے آ گورا، برے اے کش، برے آ کش۔ نو گڑا چے گوشنت آ ٹیم ءَ، آ دمانا؟ یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول۔ ہائے کاش، دریگتے کہ ما اللہ و اللہ رسول اطاعت و فرمان بری بکرتیں، اے نوبت و سیاہیں روچ مئے سرا نیاتک۔ تو اگر بچارے، چہ اسلام اولی توار گوش داروکاں تاکہ آخری کسے کہ اسلام کلہ و پیغام آئی گوشان کہ زوروک نزوروکانی نسبت تا۔ ہما پیم کہ پہ بزگیں بلال و آئی پیمینا اللہ رحمتانی زورگ و قبول کنگ فرصت و موقع ہستت، ہما فرصت پہ ابو جہل ہم ہستت۔